سلیمہ، توں کتھاں کتھاں ڳئی ہیں، اتھے جیپاں ڳݨدی رہی۔ السلام علیکم فرینڈز، اڄ دے ولاگ دی کرینے آں شروعات۔ تو میں تہانوں آکھا وت ٻوٹے ݙکھاواں، کیونکہ پاݨی منگدے پئن۔ تے میں کلی وچھا رکھی ہے تے سمرسیبل پمپ چلاوݨا، او میں چلینا تہاکوں ݙکھویساں۔ کیونکہ پودے پاݨی منگدے پئن۔ تے پودے ویسے میݙے، اس دفعہ ماشاءاللہ سردی ٻہوں گھٹ آئی، مطلب کورا وغیرہ کوئی نہیں پیا، تاں ٻوٹے شوٹے نا ٹھیک کھلن، اتنے خراب نہیں تھئے۔ ویسے مالٹا تاں انہیں سیالے پٹھا ڈھا ویندے، تے اس وجہ توں نا اے ننگے ننگے لڳدے پئن، مطلب خالی خالی لڳدے پئن۔ تے امرود وغیرہ ٹھیک کھلن، امرود ٹھیک کھلن، کیونکہ نا سیالا اس دفعہ کورا گھٹ پویا ہے نا، نہیں تاں اڳے تاں اے ساڑیندا ہے سارا، اے امرود دے پٹھے وغیرہ ساڑیندن۔ تے چلو میں تہاکوں پمپ چلدا ہے تاں پھر ݙکھوینا۔ جی تو فرینڈز، پمپ میں چلا چھوڑا ہے، پاݨی آوݨا شروع ہو ڳیا ہے، ݙیکھ سڳدے ہو تساں۔ پاݨی ماشاءاللہ میݙے پمپ دا بڑا زبردست ہے۔ اڄے پمپ ویسے چھوٹا ہے میݙے کول، تھوڑی جئی کلی ہور گھنݨی ہے، وت نا لمبا کریساں۔ تے اے میݙی کھلی ہے ڈنکی، مطلب کھوتی۔ اڄ دا ولاگ کرینے آں ختم، لیکن ویڈیو کوں لائک، شیئر اور سبسکرائب لازمی کیتا کرو۔ شیئر تساں کریسو تاں میݙے سبسکرائبر ودھسن، تے سبسکرائبر ودھسن تاں میں مطلب امیر تھیساں، تے امیر تھیساں تاں تہاݙا فائدہ تھیسی۔ تساں آکھ سڳدے ہو ساݙا ہک سنگی ہے، مطلب ہک دوست ہے عزیز، او امیر ہے، تے اللہ پیسہ ݙیسی تے میں غریباں دی مدد کریساں انشاءاللہ۔